لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. بسم الله الرحمن الرحیم و به نستعین. حمد و شکر و سپاسی به خدای مظلوم که ام بردوام این سر خواندنا چل حدیث امام نووی ام گشن حدیث 31 عن سهل بن سعد الساعدي رضي الله عنه قال: جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال: يا رسول الله دلني على عمل إذا أنا عملته أحبني الله وأحبني الناس. سهل كر سعد ساعدی خود تعالی جا راضی بیتن بیجیتن کسی که داده پیغمبر خود صلی الله علیه و سلم او گوته ای پیغمبر خود شوله کی نشام بده کار کی نشام بده هکر از بکم اوی شوله هنی و اوی کار هنی خود تعالی حجم بکد و هر واسا مروف جی حجم بکن بسیاره که گله که گرینگی جی گری دواره عمله کی بکه که خود تعالی شتا راضی بیتن يعني أبو هني هوايته هر بصرمانه كيد أفروكيا دوكو خليت على جرازيب بيتن كو أبو هني سركف نوم مازن يا دز بينو يبي كو تشتكي وصاكيري كو خليت على جرازيب وي وهيك تشتكي وصاب جد كو مروف جي جرازيب بن أبو هني نور على نور نعمتك وجلك ومازن جل هندي كو دي خليت على جرازيب بيتن خليك جي حاجة يد الدنيا يجدر جيانك وخوش بيتن پیغمبر صلى الله عليه وسلم جابوا بيده وقود ازهد في الدنيا يحبك الله وازهد فيما في أيدي الناس يحبك الناس. پیغمبری صلی الله علیه و سلم گوتی تو دل خو نبا دنیای خود تعالی دی حشت گردن. بله وصایا والله اگر دل خو نبین دنیای و ملذات دنیای و مجیل نبین و او تشتیکو خود تعالی سرما حرام کری اوی دنیا هنیدا نکین خود تعالی دی حجم گردن. پیغمبری صلی الله علیه و سلم اوی اخفنا هنیا کرد بل یا تجی معنا ام فیل کردین که اگر ام دل خو نبین دنیای رب العالمین دی حجمه کردن. طبعا پیغمبری چگور صلی الله علیه وسلم گوته ازهد یعنی توی زاهد بد دنیای دا کو پیناسا زهده ابن تیمیه رحمت خدا لی بشن ابو هنیه کو مروف همی وانتشتا بهلیتن اوی که روژا قیامت چه فایده مروفی نکردن و جا اگر مروف ما بدنیای و دل خوبره دنیای و اوی دنیا هنی و مجیل بو و گفت که زهد دف مروی نامینیتن شبر هنده پیغمبری صلی الله علیه و سلم گفت دل خو نبا دنیای خود تعالی دی حشتیتن وازهد فيما في أيدي الناس يحبك الناس و هر وصا پیغمبری صلی الله علیه و سلم گفت تو دل خو نبا وی تشتیوی کد ناف دستی مروف وادا مروف دی حشتکن بله طبعا اوا هنیه کو تو دل خو نبیوی تشتیوی کو ناف دست مروف وادا کو مروف چپ کتن پس تشتی مازنتر خوبی و مجیل کتن او تشتی ناف دست مروف وادا چیم مال و ملک دنیایه اگر مروفی دل خو نبره اوا هنیه طبعا مروف دی حش مروفی کتن و دی حجوی کسی جبر چه جبر کو همی گاوا مروفی وصایه حسنا کتن سر مال دنیای کس منافسا مروفی بکتن و حسکتن کو کسی نبیتن بران بروی دلی بچیته وی مال و ملک دستی بیدا و جا هکر مروفی دلی خو نبره اوا هنی دی مروف خوب یا جوی گرینگتر و مجیل کتن کو خوشیا بحشتیه و قیامته جبر هندی هکر تا دنیا هیلاش بر قیامت خو او تا او تشتی ناف دستی مروف دا هیلا جبر وان تشتید خوشید بحشتی دا انشاءالله تعالی دی رب العالمین حشته کتن و هر وصا مروف الدنيا يجدي حشتاجين هطفر بلا بس بيتن والحمد لله رب العالمين. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم
يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال